بسم اللہ الرحمن الرحیم۔ انتہائی افسوسناک واقعہ ہے جی، جیہڑا تساں نال شیئر کرنے جلے آئے ہاں کہ اک نوجوان جیہڑا ہے گھروں نکلنا اس امید نال کہ چند منٹ، چند لمحے دے بعد میں واپس جدوں ایساں تاں گھر آلیاں آستے افطاری نا سامان ہنی تے ایساں، اور رستے جیہڑا ہے او اس نی موت ہوئی جانی۔ جبکہ گھر جیہڑا ہے اس نی ماں اس نی یا اس نیاں بھیناں اس انتظار وچ ہونیاں کہ ساڑا جیہڑا بھائی آ، ساڑا بیٹا آ، او افطاری نا سامان آننے گیا نا۔ تساں کی پتہ چلی گیا ہوسی کہ نوجوان جیہڑا دو تن دن پہلے جیہڑا آ پتنگ بازی نا شکار ہویا۔ میں تاں ایہہ گل آخنا ہے کہ جیہڑی ماڑی ذاتی رائے ہے کہ پتنگ باز جتنے وی ہیں نا، ایہہ تے انہاں نے گھر آلے ڈی چوک ہی لٹکایا جانا چاہینا۔ ہن ایہہ جیہڑا نوجوان قتل ہویا، اس کن قصوروار ہے؟ نہ ریاست اپنے سرے رہنے لگی، نہ پتنگے آلے نا پتہ چلنے لگا کہ کیہڑے بندے پتنگ اڑائی، جبکہ اک ماں نی گود اجڑی، اک عورت نا سہاگ اجڑی آ، بھیناں نا بھائی ساری زندگی آستے جیہڑا ہے قبر وچ گیا اٹھے۔ اس نی جیہڑا ہے اک تاں میں ذاتی طور پر مذمت کرنا ہے، مڑی اعلیٰ عدلیہ تھی گزارش کرنا ہے، پورے پاکستان وچ ریاست نی ذمہ داری ہونی جان و مال نا تحفظ دینا، اور جان و مال نا تحفظ دینے آستے ایہہ کوئی پہلا کیس نہیں ہے، اس سے پہلے بھی بہت سارے کیس ہوئی رہے۔ جیہڑا نا ایہہ کنٹرول کری سکنی، کیونکہ کرونا نے دوران سارے جیہڑا نا اک سپاہی پورا بازار بند کرائی ہونا سی۔ اس معنی اس نے خلاف جیہڑا ہے بھرپور ایکشن ہندا جائے، اور فی الفور جیہڑا ہے پہلے تو قاتل گرفتار کیتا جائے، اس کے بعد پتنگ باز جتنے بھی انہیں جیہڑا نا عبرت نا نشان بنایا جائے کہ اپنے چند منٹ نی جیہڑا ہے ہنسی مذاق آستے او لوکاں نیاں جاناں ہننے پر تلے نے۔ تے باقی ایہہ ہے کہ انتہائی دکھ نا مقام ہے، جدوں نے او ویڈیو تکی نی، او فوٹو تکے نے، اکھاں اگے جیہڑا نا او منظر پھرنا لگا نا۔ لیکن ایہہ ساری ایہہ حالت ہے جنہاں صرف فوٹو یا ویڈیو تکی، جنہاں نا بھرا، جنہاں نا پتر جیہڑا ہے اس حادثے چ گزریا، انہاں نی کیا پوزیشن ہوئی ہوسی۔ بہرحال، ایہہ ریاست اپنا کردار ادا کرے اور جیہڑے قاتل ہے، انہیں جیہڑا ہے کفر کردار تک پہنچائے اور مزید جیہڑا ہے نا کسے پتنگ بازی نی اجازت نہ دتی جائے۔ اور جس ایریے کوئی پتنگ بازی کرنا، اس ایریے نے جیہڑا ہے نا، اس گھر، اس چھت نے، جیہڑے چھت اپر پتنگ بازی ہونی، اتھوں بندے گرفتار کیتے جان۔ بہت شکریہ۔